ومن أظلم ممن افترى على الله كذبا أو قال أوحي إلي ولم يوحى إليه شيء ومن قال سأنزل مثل ما أنزل الله ما كان محمد نبا أحد من رجالكم دا خطاب دے اس مومنان ہوتا ندے محمد صلی اللہ علیہ وسلم لار دے یوتن دا نارینا استاذ سنام نبیا پرے کہ وہ لیکن وہ عزت پھر استدراک دپاری کا لیکن کہ وہ ہوں نہ دپ کی یو وہم دارے دے سڑی دا کار والے کہوں ذکر کہو چھو لیکن رسول اللہ لیکن کان رسول اللہ لیکن دے دخلے پیغام رسون کے پا پیغام کی دا مسئلہ دا چھ رسول رد کا زگاڑو دے رسول لے پا خیر دے دینے ورس تو شرط پنجاب کی بل پیغمبر راغلے وین دا مسئلہ باغ کڑے وین اس پر دنکو لکن شور جوڑے دا پنجاب کی بجرد نبی پیدا شوئے مرزا غلام احمد وی نکنا وخاتم النبیین لیکن دے آخر دے پیغمبرانو بل نبی بد بس ناراضی بل چاہتے مونگا پریدو دا مسئلے دی نمگڑے پریدو بل نبی دا پار خاتم ہوئی آخری تا غرب کلام سیاق تکت لغائی مضمون و سیاق دا آیت سری دلیل لے بدے بانے چھ خاتم نبی مانس آخری نبی رہے ادا مان رسول اللہ صلی اللہ علیہ وسلم پخل حدیث کے خاتم النبی اللہ نبی عبادیم ابو داؤد کی رہی بلکہ راجی عن العاقب العاقب الذی لیس بعد النبی بخاری حدیث سے زمانہ نم لے عاقب عاقب آئے چاہتی سے اور پس نبی بیان نرازیم دارنگ لسان العرب نور کتاب العرب لغت والا یہ کہ خاتم بمانے آخر آخر النبیین ندایت تیرے قطعی نص سے مبارک دے کہ نبی صلی اللہ علیہ وسلم خاتم النبیین نے خاتم النبیین سوانا جدن رسول النبی جوڑے دن کے نشترے در سگنو شرم مرزا غلام احمد بڑے کے ستائی گن کڑی بتائی حسین کافر کی اور تعویل پر نصوص یہ قطعیوں کے کفری اختائی نے تحریف ہی کہیں مدا اعتراض بیان کی عیسیٰ علیہ السلام ولا بن راجی حسنی منکرین حدیث امداد ارکڑے کی نبی خاتم النبیین نے دلیل سے بڑے بان نے کہ عیسیٰ علیہ السلام من راج یا حادث تو یہ غلط دی امک مغلی حادث متواتر دی نقصان ختم نبوت تن رسی علیہ ورسی رہے چہ عیسیٰ علیہ السلام دا نبوت پر صفت باندے رات لے دا نبوت دعوے کو لے اور دعوت دا نبوت اختل کو لے خدا نے کہی کہا اب امتی دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سری آجی سے گدائے راجی میرا چالا کی بکی اس یہ جو کرے رہا ماں کتاب کے پاہ رجی کلے تفصیلی چاہ نبیین دا مانا رہا خاتم النبی اندارے ددن مرس تو بل نبی جوڑی کی منا نبی زور بم پد پس ناراضیم بولے نبیین خدا ختم د ذاتم دے رو ختم د صفتم دے ہوئی کر دس دان نے چالا کی جوڑا کر موت دری کری جدو مغرب ملا نے زر پہ جان موت د نبیین بارکی او قانون لکھ مائتے تسما صفتی ہوئی اسماء صفتی میں دے تے ذات ما صفت کی ذات کی خوب ہے دے کہ ذات ما صفت کی اور صفت سے دعوے تے ضرورت پکے نہیں اور سنگی لگام خبر لان کے ضارب دے کہ والی کنی ضارب ورتا ہے کہ کا دعوے کی ضرب ہوتا نہیں کہیں ایا اس میں صفتی چھپائے کہ اگر صفت بدل پارا لازم دے اس دے بے دعوے کی دے بے اظہار کی لیکن تم مومنی
مسلمان ایمان مخکار کہے کا مسلم ان پر شب بانے سے اسلام مخکار کہے نبی تو نبی کل ہوئی چاہیے گپن نبوت دعوت ہے دائے نکلے سب نبوت سکھ نہ منی گا نان نبی نہ مراد ہوا انبیاء سے دائے د نبوت کو لے پے کے عیسیٰ علیہ السلام و ددن لگ مکھے لیکن رست چراغ دعوت نبوت کو نہ کہی کہنا نرست نبیین پر صفت سر نہ راج بیا چالا کے شروع کری بعض کتابوں کی کتاب الاختصار غزالی کے یا ابن حجر حیتمی فتح حدیثیہ کے سے امکان نکلے کہ دا نبی صلی اللہ علیہ وسلم نرستو کہ دیشی چی ابراہیم جندے دا غزوی اندیبا نبی شے ہوئے جتا سے خیالات ہوئی آخ بے اعتبار خلق ابن حجر عسقلانی سے لئے محدث تھے تو ابن حجر حیتمی فتح حدیثیہ چی کلے آم ضعیف سڑے رہا اب یہ یہ مانا کہ خاتم ملی کی مہرتا نائب دھوکہ کئی دا تائیل دے وقت میں مرزا غلام احمد خاتم النبی من دے مہر دے دا انبیاء دانے جاخر دے اول من گئے حدیث دا لغت پر کتابوں کشتر چھ خاتم ممان آخر قرآنی لغت پار بیبان بنا ہے مبارد کے لیے خاتمہ فعل ماضی رہا در اس میں فائل نہیں خاتمہ ختم کری سلسلہ دان دیا لران اور کرم گو منصل خاتم بمانے مہر دے نہ مہر کم دے مہر دے چیٹے بریمینس کے قائم نہیں لگی مہر پاخر کی کر مہر دشے مستدی میں بالکل آخر لگا ختم نبوت مسئلہ قطعی مسئلہ چداغن رسو بل نبی جوڑے دن کے نشتا ہاں کا زور نبی راضی نہ حدیث متواتر و حیثیت نہ صفت پسفت نبی وانے نہ راضی